لبكاتازي ما هاتازي لاباندا زابير سناي بلو لتاهم زل هاليا قويتا حدش نجر كبريو حدش نجر على بلو كبزمت أخاي زي كونه بحدش كبري بلو كاب كبرنا أب كبري كتوات إيه خابلو قويتا يبارخ حلف السنبت سماي أمدري بزبل أرستي اتيك أندي نايشعوز نبر أرستي أوشت اتي سماي أمدري زبل حدا مخان ويدما حدا نت زبل نايجزا بهر مجلس زلوا وتردينا نيرنا ونياتو حدا نت زبل سماي بخميز جلسو سب بخميز جلسو كيلاتات ناي على مهورات بخمي جلسو فلا لي خات زي ترديو كل سب حدا نت يدليه علم ناتا ربحا بزما أخلي حدا نت تجبر إذا بيركا نسو بزدلي من قديو انتاي تجبر حدا كتكون زسرح مالتي سلازي حدا مخان كاب سماي حدا مخان كاب مدري كاب تسألمات انت عينت بتتأكيمو حدا تخون زبل بعمق زبلنا إجزابيهر مقلات تخافي لنا نيرنا ما جمر تحسب أب رؤسون أب كريستوسون حدا مخاني مخانياتو كريستوس أبو نسخة أب كريستوس كجلت كخلالو كرمي مسبس أي زلوا بقانكو بتجرنيو بإنجليشو وي بعرب بتنسوس فلتو عنكو حدا نجبر مبالو حدا نخون كرمي له مزرابو نا حدا مستر كريستوس لزغنه نسو أب كريستوس أبو خجلت الله علم حدا إنها نخون كابتبل شد الشاشة عمتها قات إيرالا كم نولد حدا نخون زبل زرابة خسمة سبقنا كرمي حدا مخانو نا حدا مستر مني كريستوس يو سلازي كريستوس يو حدا سلازغنه نا انتاينت حدا خيتردو سب حدا خون ايكلني انتاينت حدا كردلو قطري يكونن حدا نا حدا انتاينت ناتو نيتشر كفلطو خلالو مالتي سبات تاكيبم كبتنوها قرباي مغنياتو مستر حدا وانا لو نا حدا مستر بتي مسترتي بتحقتي انت حرزيت تحيزهم حدا زقبر نايس بقعت يلن حدا زقبر نايس الاي بقعت يلن من الباش تسب ككم بزطعمو من قدي كقلص يخلي قال املاح نا حدا جن بعلو እግዚአብሔር ናይ حدا مستيري مالتي እግዚአብሔር برؤسس ናይ منታይ مستيري ናይ حدا مستيري ናይ مئكاب مستير ايكون ናይ حدا مستيري منياتو حدا مجلسي بجزاء رؤوس እግዚአብሔር منياتو يس كريستوس أبو حدا مخانو زسمر له من قدي أبو ديس لازم تجلس أترايو أبي سلست تجلس أي أو ديس لازم تجلس أي ودخا أبي سلست تجلس أي أبو بوس لازم تجلس أي سلزي حدا نايت حدا خوينو زبهال ودي أبو حدا جلس كله مالتي سلازي ناي حدا انتاينتي داخ قلت سألنا زلو ومبر ناي هزبي مئكاب يكونن مستير حدا قلت سألك زغل مستير حدا قلت سألك زغل أبوي ودد راي ما تشرش تايا يسكرسوس تايلو كم تانا أبو حدا زغنكو نساتهم كأبي أبانا حدا خونو من ياتو مستير حدا مني كريستوس راي كريستوس زي يقولو مها أباها زي تقلت كريستوس نسخها أب كريستوس تزي تجليسك حدا ناي مخان بقعت يبلك سلزي بزيو سب مجمرتا قدم مسبص اي زلو حدا ناي مخان بقعت زحسب ناي رؤسو حدا مخان كصر زلو ناي رؤسو حدا مخان تزي صريو نخالق تصعنو خمص شجر كمص تزي كوينو نبزح من قدي كم تسماي زدليو حدا ناي مخان بقعت كمص ايكلني ذاتس واي سب اب كريستوس كا اب سب كجلص زلو سب تحيزوكا باريا غبركاي مالتي منياتو حدا يكونن زغبركا باريا يزغبرك كم ريموت يزقاصركا مالتي سلازي نا حدا مستير انتاي تلكا نسخا اب كريستوس أباخا انتاي كخونالو كجلصالو نزي جي ناي حدنت مستير كريستوس نبلو ناي محبرو حدنت ما ننسب كم صاي كلنيو ناي محبرو مستير
حدنت كريستوس بعلي زمزو باستر يمزو هورا يمزو شماغلا يمزو كم زو زخل مني كريستوس تراي كم بلو انتام ناي حدنت مستر كريستوسي حدنت كمص زخلكا كريستوس تراي بلو مرؤج سب تمصيكا بلو ناي حدنت مستر بلو انتاينت سلا زخونه بلو كريستوس تراي زلو بلو سب ناي حدنت مستر يبلون اب حدي تخافالاي زخون بلو كرداكم الو سلازي ناي حدا مستر زلو حدا ناي مغبار بقعت زلو كريستوس يو ناي حدا انتاينت زلو كريستوس يو سب انتاي زخون اب تحدي زاتو مالك امني زاتو اب تحدي زاتو مانياتو ناي حدنت انتاينت يبلون تخافالاي زخون زلو تخافالاي اب حدي تخافالاي امبر برؤس زقومه ناي حدنت مستر يبلون ناي حدنت مستر اب صصبح زغلصلو نمنتراي نكريستوس سلازي اب كريستوس تخافالاي تخونكا كريستوس اباخا بملئات كغلص كريستوس اب صصبح نعخا كملأكا منياتو لعلي كله زديبه نخلو انتاي كملؤ سلدلي كريستوس كملؤ سلدلي نزي هجي بقعتنا هذا مخان اب محبر بحدنت زمص مالتي يسوع ጌታ ነው منياتو اتحاده كريستوس فقاد رؤسو نابو مسحابيو ابو انتاي زخونه زتغلص مالتي محبرو خا فقاد رئسا كهابت اودي حاده ክትከውን አይትخلنا كون بلو انتام زلو اودي حاده ክትከውን ተኾይንካ بلو فقاد كان رئسخا كهابكا زربا ጥራይ بلو سمعي ጥራይ بلو ስለዚህ ፈቃዱ ዘሃበ بلو رؤسو ዘሃበ بلو اب كريستوس حدا كخون يخእል እዩ ولد كوينو حدا زي كون الله ولد كوينو توليدي يزلو حبرة الرخيب بصقا مالتي منياتو بزو علكاي كون كان مسقل حبرة تركب زلغا وعلت مسقل ولدنته يهبكا صدقي يهبكا حدا ناي مخان ግን فقاد رئسخا افقاد كريستوس تخونالو كمصالو يونيتي ان فلوشيب يفالالوي فلوشيب مالت حبرتي بمنفسي حدنت ግን بناي رئسخا فقادي سلازي حبرت فقري زهبكا انتاي منفسيو حدنت ግን انتاي رؤسو زي قبص حدا خون አይከልን مناتو رؤسو ناي رؤسا حدنت ስለተደلي رؤسي ناي رؤسا فقاد ስለዘለዋ سلازي حدنت ام نفسهم كريستوس رؤسهم فقادهم نمن ذهبوا ጥራያ ትግለጽ ንክርስቶስ ذهبوا ትግለጽ ينيتن ان فلوشيب ببيني حدنت امبار بخمزينا نقلصو سلازي ابز مودعتا زبن حدنت مستر سلازلو ازي كسرحليو ابز مودعتا زبن حد زبل وانجيل كله خزاربي نت مسترنا كريستوس زقلصو حدنت زحزت راي كن كحبر نتنا حدنت مناقد زغبرو نتنا حدنت نناي رؤسو ربحانه متقم زغبرو كن انتاي كخوني ام منقد خدايو مستر حدنت زي ودا اب كريستوس طراي تتقيلي سب بزح من قدي قال نربحو قال الشيطان حيزوه بناتو اقلالص اقليص وي كريستوس طرايغن حدا سلطونن نغسن ناي حدنت كريستوس طراي يسوع ጌታ ነው ነጣም ዘለሆም ብሎ ናይ حدنت ገዛኢ ናይ حدنت ምስጢር ናይ حدنت سلطون መራሒ ክርስቶስ ጥራይ በልዎ ካልእ በልዎ ናይ ክርስቶስ ተልእኾ ፍጽም ጥራይ እምበር ናይ ርእሱ ናይ حدنت ምስጢር የብሉን በልዎ እግዚአብሔር ይባረክ ስለዚህ በዚህ መንገድስ ንሰብ ናይ حدنت ምስጢር ናይ ውልቆ ሐላፍነት ይዝውሃብ ማለት ናይ حدنت ምስጢር ተልእኾ ናይ ክርስቶስ ስለዝኾነ نناي والكسب يزوهب مالتي انتاي كخون نسو اب كريستوس حدا خون مغنياتو اتي امني ابليكيدان ابرخا يصرب مو تصريبو مصي بزي دمصي ابيت مقدس تاي زخون زعتو مالتي ابيت مقدس رابيشا يلن مغنياتو
أب محبر كأتخلو أب الرؤوس مسكرسوس حدا خوين يزمت دا سوينا محبر حدنت انتهي خون مالتي بقوع خون مالتي سلازي نسو أب كريستوس أب أحد مسكونة تسأري والله مالتي ودو سبي مالتي ودو هي أمني مالتي زي تسأربه انتهي مالتي أب حدنت نايتي سجاهاتو جزء وصلني سبقن نرؤسو أب كريستوس حدا خيفت أمي ناي محبر حدنت كأوج ملو معلت فيسبوك زوال بأوا جاي متسني نسخة بركات تسأريب كاتو ودي خادم مقدس مساعته ولا حدا سلا حدا مستير زارة بيلن تودي كريستوس عم نفسه وكا يقلز مالتي سلازي بأواج بزيت نقبر بجزا نعبا سايقبرو إلك هاي متسنيو كريستوس انت هقبره كالو كيمشي شكالو كريستوس تهقبره كالو تقراريبو أب زفانو سقع تقلت كقبره كالو نسوخ أبا خاختا خونالو كقلت ألو تحرون أي محبر حدنت تاسقون ديا تاسقان تاي تخون مالتي بزي زربا أب بوتا تاتو أب بوتا تاي تخون قتم تبل مالتي سلازي أبي زودا أنا حدنت مستير أبو زا حيكونن نتاهم ذل أبا خاي أنا حدنت مستير زودا بلو سب سلز بزه حدا يزخون زمسلو حيكونن أنا حدنت مستير أبا خاي زودا بلو أبا خاي تودا أما حبر مسمات أخودا أكلني بلو أبزن ده حرزي تتصرب بس مزيس بخمي من قدينا هنتصرب محبر كم زحجين تمهرتين نتصرب على مالتي زي تمتصرب مالتي بتمهرت مستتصربك حقنيا تمهرت انت يزي قبل نتي ناي حدنت مستير بتمهرتي أبا خاص صرحو مالتي سلازي بزي مقلات ازي إخا نابي تمتص ناب حدا تمتص نابي كرمي ناب مسكال سب مس كريستوس حدا تخون مغنياتو ناي حدنت مستير كاب كريستوس أبا خاخياتو مسكال أوت كتلقب أيتخلنا نزم بار ناي نفس وكف عيو ناي محبر وي ناي حدا مراحي ناي حدا نتأكب إلو زوز أب حدا زاو جسب سرح يكونن اتسرح ناي مني ناي نفس وكفي ناي حدا مراحت تباهيلهم وش ما قلتها تباهيلهم زسرح يكونن زاسواي بخوم عينت مايند سيت سلازل السب بخوم عينت اتحساسبا سلاز تتحزي ابغزو ناي حدنت مستير مس كريستوس زلو نخي سرح تخل كليو مراحت تشرشات كእكبوم ناي كتما كእكبوم ناي هاجر كእكبوم يمزصبي ولا امنتي او حدا سبات اكيمنا وعلنا ناي قرن افريقيا ناي اثيوبيا ناي ارترا ختبل تعل مالت ايكونن نسخا إخا ناي حدا مستير بينخا دعرو ببزلو وتناي حدا مستير مستوده سماي بعبيو أبي زقلت سماي أم مدري زبل تمرتينات ما هنا أبي زقلت أم مدري قلت كم بلو أنت عمدلو assignment ناتك أيه جزء هات قبر دلها بلو أيه جزء هات قبر دلها بلو ناي حدا مستير كمية الله مساخا بلو مجمرت أنا حدا مستر أبا خاي زودا بلو لو مكم السبيتو كي حدا خون زي كل زلسب سلمت أخا بوز حساب تحسب السخام السبيت أخا حدا ناي مخان شجر كلك زاسوين عتك حدا مسودة أخا السخا أنا تحدا ناي مخان مس كريستوس مسودة تحدا أرتايخون حدا بكريستوس يخون مالتي كلته أب كريستوس حدا خي يكونوا زماتو نفسهم أب كريستوس يصوروا كريستوس أبعهم كنبر زي كل السب قال يخون ودي حدار كحزو زي يكونوا حدار أنت يزخون مالتي أخي باي يزخون أب نكبر ورحي سمن يزخون يزخا خام من تاي زوات أي كم ناي كلته رأسي سراحيو كم ناي كلته هلاون نتابتبي حداريو أما حبرك رأس سبعة دحر بزيح أنت يزخون مالتيو أب يقبر الله كل يقبر الله
ምክንያቱ ትምስት በመንፈስ አይተፈልጠን ይኻ ክርስቶስ ታይሰራህ አለ አብ ዘወንጌል حبو مستير سلازي يتفلت انت يخون والدي بفتصم منفس زغبرو نتنا حدنت مستير انت يتغبرو مالتي ايتريون مالي تسواي كو سبعي اب سبيتي سبيتا اب سبعي مانيات سبعين سبيتن بكريستوسن محبرن سلازوز زمسلو مستير سلازي طفو كريستوس نمانم سبعي حتتني مانياتو حدا ابوبس لزخونه كاب كريستوس زخول مستير يلا نزي هج السب أبرؤسه خيتودع أب كريستوس دحرون سبيت بمستير حمام حمم نسخات حمم واي أب كريستوس حدا يكونتن مستير يحباي ولا أبصبو بوتا شهندا ستي خلصي يحباي أبي شه ستيها مسكستو يها خطب له تغير مغنياتو يحباي أب حدا يلان مس يلان مس كريستوس تودع سب مسبيتها تغيرها سبيتها مس كريستوس تودع مسحات تغيرها بس أي تغطفنه أب كريستوس حدا زي كونه سبقون سبيته كمان عيري يعني حتى مع التجيشو عقلي يتصبى مغنياتو يلان مسؤول تبزقشو بوتاس كت كيدا يتغنيها مغنياتو كريستوس أبو حدا يكون سلزي حدا انتهي النتيو سبزا سوا يفتسم ناي رؤسو حدا نتكود زلو كتعمو مالتيو سماي كله أب إيده هبو ناي حدارو مستير كهبو ناي سرحو مستير كهبو ناي محبرو مستير كهبو كونجللو زي كونه استخكل بكونفيدنس كسره بتأمانነት مس كريستوس كعي منياتو معايته أملاك يكون بغم يخا معايته أملاك تكون بحدنتي سمحيزو جن سب لومي مسترناي زخونه يكون هيفلتني جن معايته أملاك في دليل نسو حد خي يكون كاجن معايتي كتكون هيتخلى نعخاي جن كسع حد زي يكون كا هيتبصحوني خا مالتي كتبصحي خا أنت هتقبر زلكا معايته تكون زلكا حد تكون لك دحرو كريستوس معايته خاصله زخونه اب حدار كمعايته خايو اب سرح كمعايته خايو اب محبر كمعايته خايو زطف ነገር ምስጢር የለን ሰይጣን በፍጹም አይበለጽንዩ ዝፈርስ የለን እግዚአብሔር ከይኮነ ሁሉ ከመጽዩ ምንያቱ معايته خايو በሐድነት ስለምስው ሐደ ዝኾንካ ካብ ክርስቶስ ወጽይ ኻይ ተዓይንዩ ታንጅብል እዩ ጭብጥ ይዘሎ ማለት ይምሳህ ኢየሱስ ጌታ ነው ኮምብሎን ጣም ዘሎ ካብዚ ሰዓት ጀሚርካ ብሎ ጭቡጥ ዝሆነ ሓድነት ተዘይብልካ ኩሉ በሎ بفرحي خاطر نبر بلو سب سلم انت كابو مستخولنا ناي حدا سب فرحي يحزو ولا مسقشي نسو مسو خيس لزي كلي مخنياتو كريستوس تليت راي مسو زغيد ازيت ناي حدنت زاسواي እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምድርን ዳዓየ ሆሎ አቦ ይገብራናኻ ይገብር ክብል ከሎ ካቦቦ ተፈልዩ ዘዓይላ ሰዓት የለን ምክንያቱ እሱ ይተሐድነት ማለት ነዛ አይነት ሽፍት ክንገብራለና አማን ነዛ አይነት እዚ ጸጋ ይተዋይብና አባይታ ማለት ዝኸውን ነገር ይመጽ ጌና ኺሪኦ ከይኮነኻ አንተ ይኾን ይሰርሖ ማለት ሰማይን ክርስቶስን ተፈላልዮም ሰሪሖም አይፈልጥንም አኔን ሰማይን ካ ተፈላልና ክንሰርሕ ናይ አምላኽ ትእዛዝ አይኮነን ዛስዋይ ተፈላለየ ሓዳር ዝተፈላለየ ስራሕ ዝተፈላለየ ሰብ ዝረአ ኣብ ማሕበር ምስጢር ናይ መን ስለ ዘይተረዳዩ ሓደ ምስ ክርስቶስ ናይ ሙኻን ምስጢር ስለ ዘይተረዳዩ ዛብየር ይባረ ነጣም ዘለኹም በለው እዚ እንድሕር ኣብ ውሽጥኻ ተገሊጹ እስኻ ኣብ ክርስቶስ ኣባኻ ብምልአት ሓድነት ኣብ ዝቁሳዊ ዓለም እንተ ተገሊጹልካ በለው ናይ ምግዛእ ብቕዓትካ ዝለዓለ ክኸውን ይበለው نحن حجب سماء وعالم يكون أنزنار بزلنا يسوع أبقى وعالم أبز الزرع عالم ينزار بزلنا أبز الزرع عالم ناي نفس حد النت يدليكاي مناته نفسي ناي من فانكشني نزع عالم زك السر حل زتوهبك أمره بخمي إمارتي منفس أبي يمان أملا حدا غيرك حبرتك غير له مسخا وشتله نفس أبي ناس اللي تسرح جن نفسها مس يسوع حدا سقع زي كونت أبز قصوا عالم ناي مجزع بقعتك أنتي لس زتحتي كتجزء أيدخلنا نياتو كل مستير كام ناي نفسها حيل ياخد سرحه كام ناي كريستوس أمره أيكون كان مالتي إجابة ريبارة سلسلة حدا مستردو حدا سب نبي إن أخنا أتلومي بستخافين نيشتو سل جزائي
ግዛአትን አገዛዛን ዝብል አርእስተ ክንማሪና ኣብዚ ውሽጥ እዚ ሰማያዊ ግዛአት ዝብል ንምርዳእ ማለት እዩ ገዛኢ በልዎ ነጣኹም ዘሎ ግዛአትን አገዛዛን ኣብዚ ዘለናዮ ዘመን ኣገዳሲ ርእስቲ ይበልዎ ሓደ ልብ ክትብልሉ ዘለኩም ሰዓት ሕጂ እንታዩ ዓለም ናብ ካላ ዓይነት ግዛአት ተኣትላ ደቂ ኣምላኽ ከዓ ነቲ ዝቕፅል ዘሎ ቀፀላ ናይ ክርስቶስ ኣገዛዛን እንድሕር ዘይተረዲእናዮ ነቲ ዝመፅእ ዘሎ ዓለም ተኣትዎ ዘላ ኣገዛዛኣ ገዛእን ግዛአትን ኣገዛዛን ሒዛ ትመፅእ ኣላ ገዛኢ ፀረ ክርስቶስ እዩ ግዛአት ከዓ ናቱ ሲስተም ኣሎ ስነ ሓሳብ ድሮ ኣብ ነፍሲ ወከፍ ከተማ ኣብ ነፍሲ ወከፍ ሃገር እንታይ ገይርዎ ኣሎ ሰዲድዎ ኣሎ ንዕኡ ምእንቲ ክን ጥቅም ድማ ኣገዛዛእ ናቱ ከዓ ይዝርግሕዎ ኣለዉ ሳይንስትስ ፖለቲሻንስ ምሁራት ኢና ባህልቲ ናብቲ ሲስተም ናይ ዓለም ንኽንኣቱ ግዛአት ዓለም እንታይ ይኸውን ኣሎ ናብ ካልእ ግዛአት ኣትል ማሕበር ከዓ ነቲ ዝመፅእ ዘሎ ግዛአት ናይ ፀረ ክርስቶስ ንሳ በቲ ክርስቶስ ዝሃባ ምስጢር ሓድሽ ግዛአትን ኣገዛዛን ሰማያዊ ምርዳእ ሒዛ እንድሕር ዘይተኣትዎ ኮይና እንታይ ኣትኾን ማለት እዩ ፀረ ክርስቶስ ብሓፂር ግዜ ክገዛእ እዩ ድሮ ናይ ሃይማኖታት ከኣትወን ጀሚሩ ዘይኮነስ ኣትይወን ምክንያቱ እንታይ ተሓቲ ዝመፅእ ዘሎ ሓድሽ እንታይ እዩ ምክንያቱ ኣብ ራእይ ዮሃንስ እንታይ ኢሉ ዝነበረን ዘሎን ዝመፅእን ምክንያቱ ኩሉ ዓይነት ሲስተም ኣብዘን ሰለስተ እዩ ሪቮልቭ ዝገብር ዝዘውር ማለት እዩ ዝነበረን ዘሎን ዝመፅእን ማለት እዩ እንታይ ነይሩ እንታይ ኣሎ እንታይ ከይመፅእ ኣሎ እንድሕር ዘይፈልጥ ኮይኑ ሓደ ማሕበር ወይ ሓደ ኣማኒ ብኩሉ ነገር እንታይ ማለት እዩ ክሸክዕ እዩ ዝነበረ ዘሎን ከስተውዕል ኣለዎ ዝመፅእ ዘሎ ከዓ እንታይ ክገብር ኣለዎ ክሪኦ ኣለዎ ምክንያቱ ክመፅእ ከሎ ክርስቶስ ከዓ ነቲ ዝመፅእ ዝርኢ እንታይ ዝህቦ ማለት እዩ ናቱ ምግላፅ ዝህቦ ማለት እዩ ንዝመፅእ ዘሎ ዘይርኢ እንድሕር ኮይኑ ምግላፅ ክህቦ ኣይክእልን ኣብ ዘሎ እዩ ዝነብር ኣብ ዘሎ ሽዑ ከዓ ተመስሪቱ ሕጂ ግን ግሉፅ ኮይኑስ ናበይ ኣትዩ ማለት እዩ ብደረጃ ካቶሊክ ናብ ፖፕ ፍራንሲስ ኣትዩ ምክንያቱ ገይ ክባርኽ ጀሚሩ ማለት ሓደ ሃይማኖት ይመስርቱ ኣለዎ ማለት እዩ ዋን ሪሊጅን ነዚ ዘይተሰማማዕ ሃይማኖት ክትከውን እያ ክትእለያ ማለት እዩ ብደረጃ ካልኦት ኢብን ናይ ፔንታኮስታል ሙቭመንት ብዛዕባ መንፈስ ቅዱስ ምንቅስቃስ ይኹን ንዝመፅእ ንኽኣቱ ፈቃደኛታት ዘይኮኑ ወይ ድማ ፀላኢ ዝደፈኖም ሰባት ኣመንቲ ከለዉ ማለት እዩ ናብዛ ሓደ ሃይማኖት ክኾኑ እዮም ክሓብሩ እዮም ትዝሕፍር ማለት እዩ ግደፎ ኦርቶዶክስ ግደፎ ሙስሊም ግደፎ ካልእ ኣማኒ ግን ብገዛእ ርእሱ ነቲ ዝመፅእ ዘሎ እንዳረኣየ ክርስቶስ ናብ ዘርኣዮ ዘይከይድ ማሕበር እቲ ፀላኢ እንታይ ክገብሮ እዩ ከእትዎ እዩ ማለት እዩ ሃይማኖት ጥራይ ዘይኣቱ ይመስለኩም ኣብ 2015 ኣብ ትሽዑ ሓሳቡ ቀይሩ ኣይቀይርን ኣይፈልጦን ሕጂ በዛ ሰዓት በታሽዓውን ግን ኣብ ተኣኼባ ዝነበሩ ፓስተራት ነይሮም በዓል ኮፕላንድ ፓስተራት ነይሮም ኣብ ሓደ ሃይማኖት ምምስራት ማለት እዩ ባዕለይ ስለ ዝረኣኽዎ ሊንክ ተደሊሁም ካሰደልኩም እየ ማለት ብዙሓት ካልኦት ፓስተራት ነይሮም ኣብ ሓደ ሃይማኖታይ ምምስራት ነይሮም ዝተረድኦም ኣይመስልን ራእይ ዮሃንስ ማለት እዩ ሕጂ ተተረዲእዎም ከምሉጥ እዮም ተዘይተረዲእዎም ግን ብዙሓት ሰብ ሒዞም ከኣትው እዮም ኣብ ሓደ ሃይማኖት ምክንያቱ ማሕበሮም ሕጋዊ ክኸውን እዩ ህዝቦም ከዓ ካብ ትሕቶኦም ኣይከይድን እዩ ስለዚ ንምንታይ ዝነግረኩም ዘለኹ ገዛእን ግዛአትን ኣገዛዛእን ክቕየር ከሎ ማሕበር ከተስተውዕል ኣለዋ ኣብ ሓደ ግዜ ጥራይ ቀደም ዝነበረ ሒዛ ጥራይ ጠጠው ክትብል የብላን ሽፍቲ ክትከብር ከሎ ዓለም ሽፍቲ ክኸውን ኣለዎ ዓለም ናብ ሓድሽ ግዛአት ተኣትላ ዶላር ክራሽ ኮይኑ ድሕሪ ሕጂ ምናልባሽ ዓመት ክኸውን ይኽእል ክልተ ዓመት ክፀንሕ ይኽእል ተዘይ ኮይኑ ግን ሲስተም ሽፍቲ ይገብር ኣለዎ እንታይ ፀረ ክርስቶስ ዶላር በተሐቀኛ መለክዒ አሜሪካ ናይ እግዚአብሔር ሃገር ስለትበሃል ዝነበረት ሕጂ ግን ብናይ ፀረ ክርስቶስ ኣሰራርሓ 10 ሃገራት ኣኺለን ስለ ዘለዋ ብሪክስ ዝበሃላ ሃገራት ዘን ሃገራት እዚአን ሓድሽ ገንዘብ ታገብራ ከውፃየ ንዓለም ሙሉ ናበይ ዝኣቱ ናብ ሓደ ካረንሲ ዝኣቱ ንጣውንኩም ዘሎ ዶላር ክራሽ ኮይኑ ይበልዎ أجهم في حوالها غطلي
ኢየሱስ ጌታ ነው ቶም ዘይነበረ እኮ አይነበረና ቶም ዘለኩም ግን ደሓን ክቅጽል እዩ ኢየሱስ ጌታ ነው እግዚአብሔር ይባረክ ከፍራሐኩም ኢለይኮንኩን ተሐቀቅን ክንፈልጠለና እግዚአብሔር ናይ ሰማያዊ አገዛዛ ምስጢር አለው በኸመይ ክንገዚእና ናቱ ምስጢር አለው ስለዚህ ክርዳአና ደል የዘለኹ ግን እንታይ ዓለም ሓድሽ ሲስተም ሒዛታ አትላ አትያ ድሮ ተሰማሚዖም ሓደ ሃይማኖት ኦሬዲ ተአዊጅሎ ኣብ ሓፂር እዋን ናብ ሓደ ሃይማኖት ዘይኣትዋ ዘበላ እንታይ ኮነ ዘይወግዓውያን ክበሃላይን ዘይወግዓውያን ምስተባሃሉ በኸመይ ክንቅጽልና ክንፈልጥ ጎይታ ክመርሐና እዩ ሕጂ ርእስኻ ይተታልን ክንከይዲና ኣይነ ኸይዲና ኢልካ ትዛረብ ስጋዕታ ዘለኻ ክትከይዲ ኻ እንዳበልካ ኮሮና አርኪቡካ ክኸይዲ እንዳበልካ ሕጂ እውን ካለ ኸርክበካ ስለዝኽእል እንታይ ጥራይና ክንከውን ዘለና ማለት እዩ ብቑዕ ክትከውን ኣለካ ናይ መኻድን ዘይ መኻድን እግዚአብሔር ግደፈሉ ንስኻ ግን ዘሓተካ ዘመን እንታይ ማለት እዩ ብቕዓት እዩ ነቲ ዘመን እንታይ ዝኸውን ብቑዕ ዲኻ ነቲ ዘመን ኣይተታልል ንሓደ ሰብሲ ክንዲ ትሰርሓሉ ንቆልዓስ በቃ ጽባሕ ክበካ እንዳበለ ርእሱ ምእንቲ ኣቕብጽ ኣቢልካ ተሃንጾ ብምትላል ኣይቶም ብሮን ኢኻ ርእስኻ ዶ ሓደ ኮይንካ ኣለኻ ሓደ ተኮይንካ ወላ መከራ ይምጻእ ምስቲ ሓደ ዝኾነ ጎይታታ ትገብር ኢኻ ክሰግር ኢኻ ማለት እዩ ምስጢር ናይ ሓደ ብቑዕ ህዝቢ እንታይ እዩ ምስቲ ጎይቱ ሓደ ምዃን እዩ ኣቀዲመ ክገልጸልኩም ንጸኒሕ ሓደ ምስ ክርስቶስ ዝኾነ ፍርሒ ኣይኣትወን እዩ ሓደ ምስ ክርስቶስ ዝኾነ በእን ይወፅእ ኣይጠፍኦን እዩ ኣብቲ ግሬት ትራይቡሌሽን ዝበሃል ንገዛ ርሱ ዓብይ መከራውን እንተጸናሕናውን እንታይ ማለት እዩ በቲ ናይ ክርስቶስ ሓድነት ታንገብረና ንብዙሓት ንምድሓን ከውና ሕጂ ብዛዕባ ንኸይድን ኣይድኸይድን ኢልኩም ርእስኹም ኣይተታልሉ ክርስቶስ ብቑዕ ዝኾነ ምግላጽ ክህበኩም ኣብ ርእስኹም ድማ ብቑዕ ዝኾነ ኣታሕዛ ናይ መንፈሳውነት ክህልወኩም ሰማይን ምድርን ዘላገብኩም ሰማያት ክትኮኑ ኣለኩም ክትከደኸለኹም ክርስቶስ ምሳኹም ዝኸይድ መዓይቲ ኣምላኽ ተኾይንካ ጸልማት ይሃሉ ኣይሃሉ መከራ ይሃሉ ኣይሃሉ ምርሒት ናይ ጎይታ እንታ ክገብረካይ ከውፀካ እዩ ስለዚ ዘገድሰካ እንታይ ንመወዳእታ ዘበን ተዳለዎ በልዎ ዘይተዳለወ በልዎ ናብ ሓደ ሃይማኖት ካኣቲ በልዎ ግደፎ ሞት መከራ ኸይመፀ ቅድሞ ምእንቲ ገንዘብ ክብል ናበይ ካኣቲ ናብ ሓደ ሃይማኖት ካኣቲ መከራ ምስ መፀሞ ግደፎ እሞ ብዘይ ገንዘብ ታኽንገብር ኢና ክትብል ኢኻ ማለት ቅድሞ ግን ሲምፕል ንሰብ በእምሮ ዝስራሕ ስራሕ ይስራሕ ዘሎ እንታይ ይስራሕ ዘሎ ዓለም ሰላም ክትህልዋ ሓደ ሃይማኖት ንኹን እዩ ንሱኻ ፖ ፍራንሲስ መርሕሎ ድሮን ካቶሊክ እሚንዎሚ እቶም ዘዕገርግሩ ዘለው ናይ ኣፍሪካ ጳጳሳት ከኣይተረድኦም እምበር ቀሲሎም ገይ ክባርኾም ኢሉ ብኮንፊደንስ ብተኣማንነት ማለት እዩ ምክንያቱ ገንዘብ ገይሩ ሒዞም ከምዘይ እንቃሳቐሱ ፈልጢ ሒዞሞ ዘለው ገዛውቲ ኩሉ ብሮማ ከምዚ እንቃሳቐሱ ፈልጥወን ርእስኻ ከይከኣልካ ተጸኒሕካ እንታይ ኻ ትኾን ማለት እዩ ብርእሲ ሰብ ኢኻ ክዝወር ማለት እዩ ዳስዋ ኣማንኻ ጽባሕ ንጎ ሓደ ሃይማኖት ምስ ክዝውረካ ክእል እዩ ሓደ መንግስቲ ክዝውረካ እዩ ርእስኻ እንድሕር ክኢልካ ዘይጸኒሕካ እንታይ ክትከውን ኢኻ ማለት እዩ ማንም ሲስተም መጺታ ክገብረካይ ክዝውረካ እዩ ምክንያቱ ከብድኻ እንድሒዙካ ፈቲ ኮነን ኩሉ ሰብ እንዳዓገምገመ ዝግዛእ ምስተታሕዘ ክወፅእ ኣይክልን كله جينا زاسوي ناي محرت جيزة زبهال ناي تسقى جيزة زبهال እግዚአብሔር ይቡና ንምንታይ ካብ ኩሉ ትይርስና ዝሕዘና ካብ ትትሉ ተጽዕኖ ዝገብረና ካብ ኩሉ ባሪያ ገይሩና ዝጸንሕ እንታ ክንከውን ክንወጽእ ናብ ተሓርነት ዘለዎ ክርስቶስ ክንኣቱ ስለዚ ገዛእን ግዛኣትን ኣገዛዛን ዝብል ኩሉ ሻብ ከነስተውዕል ኣለና ዝነበረ እንታይ ነይሩ ኣብ ገነት ኤደን ዝነበረ ነይሩ ንዑ ከነስተውዕል ኣለና ሀጅ ኢየሱስ ክርስቶስ ንቀዳማይ አዳም እግዚአብሔር ዘሃቦ ናይ ግዛኣት ዕድል ነይሩ ገነት ኤደን ዝብል ግዛኣት ይቦ አት ግዛኣት ገነት ኤደን ማለት በኻላ አዘራረባ ካላ አይኮነን እግዚአብሔር ብርኡሱ ነይሩ ማለት ብት ግዛኣት ገዛኣይ ብርኡሱ እግዚአብሔር ነይሩ ናይ ገዛዛ ምስጢር ዝሰሓተ ግን መን ነይሩ አዳም ነይሩ ዘስዋይ ነዊሕ ከይከደኻ እንታይ ኮይኑ ቀልጢፉ ወሪዱ ፈሪሱ ገዛኡ አይፈለጠን
ግዛአቱ ዶሜን ማለት እዩ ግዛአት ናትካ ከይተቋጻጸርካ አገዛዛ ናይቲ ገዛኢ ዝህበካ ዘሎ እንተዘይ አጽኒዕካ ሒዝካ እንታይ አይትኸውን ኢኻ ማለት እዩ ነቲ ናይ ሰማይ ግዛአት አባኻ ከተስፍሖ አይትኽእልኒ ኢኻ ናይ አዳም ናይ ቀዳማይ አዳም ግዛአት ቀልጢፍ እንታይ ኮይኑ ፈሪሱ ማለት እንታይ ስለዚህ ተረድኦ ካልእ ገዛኢ የስተናግድ ከም ዘሎ ይተረድኦ አዳም ገዛኢ አምላኽ እንታይ ኢልዎ ገነት ኤደን ሂበካ ኣለኹ ስለዚ አብዛ አነ ዝነብረላ ምክንያቱ ኤደን ማለት ህልውና አምላኽ አብዛ ገነት እዚኣ እንታይ ክትገብር ኢኻ ክትሰፍሕ ኢኻ ክትበዝሕ ኢኻ ምድሪ ክትመልኣ ኢኻ ክትገዝኣ ኢኻ ዝብሎ ምስጢር ንዓ ኣነታ ግዛኣት ክንዲ ዝቋጻጸር ምክንያቱ ዘፈጥረት ምዕራፍ 2 15 እንታይ ኢልዎ ዕየያን ሓልዋን ዕየያን ኢልዎ እዩ ግዛኣትካ ክትዓዮን ክትሕልወን ኣለካ ናይ ልብኻ ግዛኣት እንድሕር ዘይተዓዮን ዘይትሕልወን ከንካ ሕጂውን ትገነት ኤደን ኣብ ውሽጥኻ ዘሎ እቲ መቅደስ አምላኽ እቲ ክርስቶስ ተቐመጠሉ ግዛኣት ሕጂ ኣብ ልብኻ ዘሎ እንድሕር ዘይተዓዮን ዘይትሕልወን እንድሕር ሃሊኻ ካልእ ገዛእኻ ኣቶ ቀረባይ ካልእ ገዛእኻ ኣቶ እንታይ ቀረባይ ዳስዋይ ግሎባሊ ዓለም ካልእ ግዛኣት ያኣትሎ ናበይ ካኣቱ ይሽዑ ናብ ሰብካ ኣቱ ማለት ምክንያቱ ናይ መጨረሻ ናይ መጀመርታ ፈተነ እዚ ናይ ማሕተም ናይ ግንባር ሳክሰስፉል ኮይዱሎ ይውድው ወይም ዘለው ንሕና ኣብ ገዛና ኮይንና ክንከታተሎም ኣለና ኣብ ቀዳማይ ዓለም ኣብቶም ነኾም ዓይነት ቺፕስ ኣብ ግንባር ኣትዩ ኩሉ ዳታ ናይ ሰብ ደም ዝቋጻጸር ኣብ ግንባር ድርዑ ስራሕ ተሰሪሒ ተወዲ ብዘይ ፌይለር ማለት እዩ ማሕተም ናይ ቢስት ማለት ሕጂ እንታይ እዩ አራዊት ማለት ጸረ ክርስቶስ ማለት እዩ ቢስት ጸረ ክርስቶስ እዩ ሕጂ ድሮ ሓደ ሃይማኖት ኣትይዎም ነቶም መራሕቲ ሓደ ናይ መንግስቲውን ነቶም ብሪክስ ኣተንሲእዎም እዩ ቻይና ራሻ ኢራን ቱርኪ እዞም ብምልኦም ኣተንሲእዎም እዩ ኣብ ሓፂር ግዜ እውን ዝውሰኹ ኣለዉ ታሳልሰይቲ ከዓ እንታይ የዳልዋ ኣሎ ሞኔታሪ ሲስተም ናይ ገንዘብ ሲስተም የዳልዋ ኣሎ ሓደ ገንዘብ ክትሕዚ ዓለም ማለት እዩ ና ዓለም ምሉእ ኣብ ሓደ ዘእቱ ሲስተም ይሰርሕ ኣሎ ማለት እዚ ከዓ ብቕፅበት ብሓንሳብ ጎይሎ ነዚ ጅባር ገዛኢ ግዝአትን አገዛዛን ናይ ማሕበርን እንተ ዘይተረዲና ቀልጢፍና ከምታ አዳም ግዝአቱ ከይሓዘ ከይስፈሕ ይኸሎ መን ኣትዮ ገዛኣትዮ መን እዩ ዲያብሎስ ኣትዮ ሕጂውን ማሕበር ዘሰይም እዩ ዘሰይም ምክንያቱ ኣብ ካልኣይ ደረጃ ገዛኢ መፅዩ መን እዩ ክርስቶስ መፅዩ ግዛአት ናይ ሰማይ ሒዝ ዝመፀ መኒ ክርስቶስ እዩ ምክንያቱ ግዛአት ቀዳማይ አዳም እንታይ ስለ ዝኾነ ስለ ቀልጢፉ ዝተቆፀ ስለ ጠጠው ዝበለ መን ስለ ዝተቋጻጸሮ ዲያብሎስ ስለ ዝተቋጻጸሮ እግዚአብሔር ይባረክ ነጣም ዘለኹም በልዎ ሕጂ ብዚ ዘመን እዚ በልዎ ዝመፅእ ዘሎ ትሪኦ ዘለኻ በልዎ ወላስ ዘሎ ጥራይኻ ትሪኦ ዘለኻ በልዎ ኢየሱስ ክርስቶስ ዝነበረን ዘሎን ዝመፅእን ማለት ዘ ሴም ጸላእኻ እንታይ ኣሎ ዝነበረን ዘሎን ዝመፅእን ዘሎ ግን ንሱ ይውዳይ ምዕራፍ ኣለዎ ክሳዕ ቀላይ ሓው ዝኣቱ ግን እንታይ ገብሪ ሓድሽ ነገር እንዳምፀ ንዓለም ክቋጻጸር ክፍትን ማለት ኣብ ገነት ኤደን ነይሩ ቅድሚ ኤደን ምምፅውን ኣብ ምውዳቕ መላእኽቲ ኣብ ኣምላኽ እውን ነይሩ ዲያብሎስ ክሩቤል ኮይኑ ኣበይ ነይሩ ኣብ ፊት ኣምላኽ ነይሩ ዝነበረ እዩ ዘሎ ይኻ ሕጂ That's why أوانجيل ماتيوس معرف 4 ناي مجمرتا معرف 4 فقد شمنت تريهم ناي مجزع حتى مهانة كل عينت ناي كلته ناي ديابلوس منجستن ناي إخزابير منجستن مهانة وجه سحتنا زي كونه كتسألجن أبت بايتا بخمي يسرح له تزيرينا يو نأت وزلنا مت أي أكرد أناني وانجيل ماتيوس معرف 4 فقد شمنت ترايو ديابلوس كم بحدش ناب عزين ويحكرن وسيدو منجستات كل عالم كبرتنن أرأيهم مو في الجميل كان تسجد كله يزخلوا هبكاي بلو شعو يسوس نجزابير عمله كسجد نو بين الدماء تجزع صحف على مو كيدرحا سيد أم بلو سكون بلو نتام دلو نا عمله ترى تجزع بلو ديابلوس كيدرحا بلو علامات كيدرحا بلو نا عمله سجد بلو نكريستوس بينه تراي تجزا بلو رحق علامات بلو رحق كفوء مغرب بلو نعم الله تجزا بلو
ካብ ቀዳማይ አዳም ፍልይ ዝበለ ናይ ክርስቶስ ካልኣይ አዳም እንታይ ኣይተገዝአሉን ሔዋን ነቲ ሓሳብ ገዚኡዋይ ንአዳም ሂባኻ ተገዚአ ዲያብሎስ አቲ ማለት ካልእ ገዛ አቲ ኢየሱስ ክርስቶስ ግን እንታይ ኢልዎ ሳሚሽናሪው ናይ ሰማይ ግዛአት የምጽእ ስለ ዝነበረ ንመን ተገዛ ንዓይውን ኣይብሎን ንአምላኽ በይኑ እንታይ ግበር ስገድ ኢልዎ ንዑ በይኑ ኸ እንታይ ግበር ተገዛ ኢልዎ ሕጂ ማንም መንፈስ ማንም ሲስተም ማንም ሓድሽ ሃይማኖት መጽእ ኣሎ ንክርስቶስ ዘይግዛእ ተኾይኑ ንአምላኽ ተገዛ ኢና ንብሎ ንክርስቶስ ተገዛ ኢና ንብሎ ማለት እዩ ነዚ ሕጂ ማሕበር ነቲ ዝመጽእ ዘሎ ምፍርራሕ ናይ ገንዘብ ምፍርራሕ ናይ ርእስ ዝኾኑ ሃይማኖተኛት መራሕቲ ወላ ፓስተራት ኮይኖም ድሕሪ ርእሶም ሽፍት ገይሮም እንታይ ማለት እዩ ንስኻ ምስጢር ናይ ሓደ ተረዲእካ ኣሎ ንመን ከም ዝግዛእ እውን ተረዲእካ ኣሎ ዝመጸ እንተ መጸ ምፍርራሕ ንክርስቶስ ተገዛ ኢኹም ትብሎ